السلام علیکم، میں محمد ارشد تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل معصوم لڑکا۔ دوستو، اڄ کوئی شاعری ماعری کائنی سݨاوݨی اساں۔ اڄ تہاݙے واسطے تھوڑا جیہا ولاگ بݨیندے پیوں تے اوہی ہوسے زبردست۔ تہاکوں اڄ ایجھی خوشخبری دی تہاکوں خبر ݙیسوں۔ انشاءاللہ تہاکوں ویڈیو پسند آمسے، او ݙکھیساں تہاکوں اینڈ they وچ، تاکہ میݙی ویڈیو واچ تھیوے۔ ٻیا سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے میکوں حال وال ݙیو کوئی نویں تازے، کیا پئے تھیندے اڄ کل، کوئی کم کار وچ مصروف تے کائنی وے؟ تے میں اڄ ولاگ بݨاوݨ آیا اتھیں کر اپݨے ٻیٹ دے وچ، جیڑھے تہاکوں میں پہلے وی ݙکھوایا ہم کہ اڄ جیڑھا ساݙا کݨک دی ٻار ڳہیندی پئی ہنیں دی، تہاکوں میں او ولاگ ہوں جگہ تے آیا کھڑاں جتھاں کہ میں پہلے کݨک والی ویڈیو بݨائی ہم، جتھاں ٻار ڳاٹھی ہاسے۔ اے ݙیکھ گھنو سارا ٻیٹ وے پورا۔ تے لہذا میں اڄ تہاکوں خوشخبری دی خبر اے سݨیندا پیا ہم کہ خوشخبری اے ہے، ݙسوں چا؟ ہاں، ݙس ݙیو، ݙس ݙیو۔ نہ وا۔ اوئے ݙس ݙے یار۔ چلو ݙسوں۔ ݙسینوں؟ ݙسوں؟ ݙسوں یار؟ ہاں، ݙسو۔ تہاکوں پرارے نے ݙو ڳویں مر ڳئے نے۔ ادا ہک تاں اساݙے علاقے دے وچ مال آیا ودے تے اوں مال دے وچ ٻہوں بیماری ہے، گندی بیماری ہے۔ اللہ معاف کرے۔ اساں خوشخبری ہے۔ خوشخبری ہے کائنی، خوشخبری ٻئی ہے، اے خوشخبری کائنی ہوندی رہندی۔ اے ہک اللہ نہ کرے افسوس دی ڳالھ ہے۔ تے او مال دے وچ بیماری ݙاڈھی ہے تے اللہ معاف کرے، اساݙے علاقے دے نال آئے ودن، ایں نہ ہووے جو ساݙے مال کوں وی بیماری تھی ونڄے۔ اللہ معاف کرے پیا۔ تے میں خوشخبری وی ہے، بیڈ خبر وی سݨی ہم تہاکوں، ہݨ تہاکوں سݨیندا پیا خوشخبری۔ خوشخبری اے ہے، مشن تہاکوں ولا ݙکھیندا پیا۔ خوشخبری اے ہے سئیں، اساݙا دریا وہیا ہے، اے ݙیکھ گھنو۔ اے دریا وہیا ہے، اے آ ڳئے دریا۔ آہا، آہا، لڳدے تہاݙا دل خوش تھی ڳیا ہوسے ہݨ۔ ادا دل خوش تھی ڳیا کائنا؟ ادا اوئے، دل خوش ہے؟ شکر اللہ دا سئیں۔ ہاں، ول۔ اے سئیں اڄ ساݙا دریا آ ڳئے تے اساں ہݨ اس ٹائم دریا دے اُتے ودوں تھے۔ تے حالی ساݙا دریا فل کائنی تھیا، حالی فل تھیوݨ کوں دیر ہے۔ محمد دلشاد صاحب ساݙے نال ہن تے میݙے بھرا محمد اسد صاحب میݙے نال ہن تے اے میݙے پیارے فین وی ہن تے دوست وی ہن، بھرا وی ہن تے ویڈیو ساݙیاں پوریاں واچ کریندن، اے وی تساں وی پوریاں واچ کیتا کرو۔ تے اے سنگر وی ہن پچھے، بشیر حیات چنڑ دے سانگ ماریا سی، اے بندہ ہے ساݙا۔ استاد جی ول کوئی نواں سانگ ساکوں سݨاؤ۔ نواں سانگ انشاءاللہ تہاݙی خدمت حاضر کریسوں، نواں سانگ انشاءاللہ ٻہوں جلدی نال، بڑی کوشش نال اے اساں تہاݙے دل خوش کرویسوں۔ چلو ٹھیک ہے سئیں۔ تے حالی ساکوں زیادہ خوشی ہے جو ساݙا دریا وہیا ہے۔ دریا دے حساب نال ساکوں دریا دی خوشی اے ہے، مطلب اے دریا ہک ہے تاں نقصان۔ جی جی، صحیح ڳالھ۔ ڳالھ اے ہے، نقصان دی وجہ ہے ساݙے اتھاں اگر کماند ݙیکھیں تاں ہتھیں جو ویندے ہن، بور دا پاݨی پورے نہیں کرنا، مہنگائی ݙیکھو کتنا ہے۔ ڈیزل نہیں ملدا تہاکوں، مجبوری اے۔ ڈیزل نہیں ملدا۔ شہباز شریف جݙاں دا ٻیٹھے ماشاءاللہ خود ہݨ دل تاں رہی ہے چولے ویچ تے ولا گھنوں۔ ہاں، او آہدے میں تاں کپڑے ویچ تے کپڑے ویچ تے پتہ نہیں کتھوں ویچے تے۔ تے ڳالھ اے ہے بھائی جان، آکھݨ دا مقصد ہے اساں دریا دی خوشی ساکوں اتھوں زیادہ ہے، مطلب ہک تاں مال شودا پاݨی پیسے دعا کریسے۔ آمین۔ ݙوجھی ڳالھ اے ہے جو مطلب اساں جھٹا لیسوں اتھاں کر، جھٹے جیڑھے روہی تے چلدن، 14 دے جھٹے اتھاں کر لیسوں، جتھاں ساݙا لیٹر ڈیزل، 10 لیٹر ڈیزل ٻلدے، اتھاں ساݙا 5 لیٹر ٻلسے۔ واقعی، واقعی، واقعی۔ ٹھیک ہے سئیں۔ اے صحیح ڳالھ۔ ݙیسو اجازت، معصوم لڑکا، لائک، کمنٹ، لائک کی زیادہ لائک سی۔ صحیح ڳالھ کر ڳئے سئیں، اے ساݙا بھرا صحیح ڳالھ کر ڳئے کہ مال اگر پیوے پاݨی تاں ولا ہی خوش تھیندے، مال دھمدا ہی ہے۔ آخر ہر بندہ اٹھ ڄݨے نہ دھاوے تاں اوہو ہی پریشان تھی ویندے۔ ہک دفعہ مال واسطے دریا آ ڳئے۔ ولا اڄ تہاکوں میں دریا دی ہک دفعہ ݙکھواواں چا، میݙا مطلب کہ یار۔ تے تھوڑی زبان اڑدی ہے ایویں، کیونکہ خوشی دا ولاگ ہے نا، ہیں وجہ تھوڑی زبان اڑدی وڑدی ہے۔ تے مال ماشاءاللہ خوش تھئے ودن۔ او ݙیکھو مال چھٹے ودن پاݨی دے وچ۔ اے مال نظردے پن، تہاکوں زوم کر تے ݙکھاواں۔ اے مال آ ڳئے وے۔ اے مال چھٹا ودے وے، اے زوم کر تے میں تہاکوں ݙکھا ݙتم۔ اے مال ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن پریس کریسو تاکہ تہاݙے کنے ہر آوݨ والیاں ویڈیو ساݙیاں پڄدیاں رہن۔ تے اڳلا نیکسٹ ولاگ جیڑھا بݨیسوں انشاءاللہ دریا مکمل تھی ویسے ول نیکسٹ ولاگ بݨیسوں، اوں توں بعد جیڑھا ولاگ بݨیسوں مچھی دا ولاگ بݨیسوں۔ تے ساݙا بھرا جیڑھا وی دعوت ساݙی کرے اساں مچھی دی دعوت کریسوں انشاءاللہ، جݙاں مچھی مریسوں انہیں کوں ہک ݙیہاڑے پہلے انوائٹ کریسوں تاکہ مچھی کھاوݨ کیتے ساݙے فرینڈ آ سڳن۔ تے ساکوں ݙیو ہیں ویڈیو نال اجازت تے اڳلی ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔